أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم. ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. ثم يقال هذا الذي كنتم به تكذبون. كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون. إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم. يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون. إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون. وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين. وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين. فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون. صدق الله العظيم. माशाअल्लाह जज़ाकल्लाह। ये हमारे मेहमान कारी मोहतरम अल्लामा कारी रमज़ान साहिब नक्शबंदी चिश्ती, ये डेरा से आए हैं और अल्लाह ताला इनको जज़ाए खैर दे। अर्सा 6 साल से हमारे इलाके गांव नथुखेतर में ये कुरान सुनाने आ रहे हैं इतने दूर से। और सबसे बड़ी बात कि अहले मोहल्ला की मोहब्बत है, जिन्होंने इनको इतनी मोहब्बत दी है कि हर साल कारी साहब इतने दूर से इनको कुरान सुनाने के लिए आते हैं। इनकी बड़ी मेहरबानी है और अल्हम्दुलिल्लाह ये मुझ नाचीज़ को ये एजाज़ हासिल है कि मैं ही इनको यहाँ लेके आया हूँ। और अल्हम्दुलिल्लाह अल्लाह के फजल व करम से अल्लाह करीम इस सवाब में मुझे भी शामिल फरमाए। आमीन। और इनकी जो बरकतें हैं, सादतें, रहमतें हैं, अल्लाह ताला मुझे भी नसीब फरमाए। आमीन। कि इनकी ये मोहब्बत है, अल्लाह ताला इनका इतने दूर से आना और इलाके को अहले
محلہ کو قرآن سنانا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ آج یہ میرے پاس آئے، میری ماں جی کی وفات پہ یہ نہیں آ سکے، دور تھے، تو اس سلسلے میں میری ماں جی کے لیے دعا کے لیے حاضر ہوئے ہیں، اور مجھے بیمار پرسی کے لیے بھی میرے پاس آئے ہیں۔ اللہ کریم ان کا آنا قبول فرمائے۔ محترم یوسف صاحب، اللہ ان کو برکت دے جو ان کو لے کر آئے ہیں، اللہ تعالیٰ جزائے خیر دے، اس خاندان کو اللہ تعالیٰ اپنی حفظ و امان میں رکھے، خیر و برکت دے۔ محترم قاری صاحب کو اللہ جزائے خیر دے۔ جزاکم اللہ خیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔